جیڑھے ویلے کہیں پاسوں رسپانس آوے، یقین کرو میݙی ادھی زندگی ودھ ویندی ہے۔ نہ بابا، میں ادھا ٹھیک تھی ونڄاں۔ تے اویس ملک میݙے کنے ڈھیر نہال ہے۔ ہاں بابا، سݨا۔ جی ہاں، میں تاں ٹھیک تھی ونڄاں نا۔ توں ٹھیک میں ایہو چاہنا۔ توں ایہو چاہنا، چاچو زاہد رابطہ کر گھدے ساݙے نال، ہیں؟ اللہ پاک کرم کریسی، انشاءاللہ اللہ دے حکم نال اویس ملک بالکل ٹھیک تھی ویسی۔ میݙی دعا ہے تے تہاݙے جیڑھے تساں اویس ملک نال پیار ݙکھیندے وے نا، تہاݙے پیار دی انتہا ہے۔ ٹھیک 1.5 گھنٹے بعد اویس ملک دی ویڈیو پہنچ ڳئی ہے زاہد بھائی کن۔ زاہد بھائی ریپلائی کیتے، زاہد بھائی میکوں کال کیتی ہے، پریشان تھیوݨ ضرورت کونی، اساں تیݙے نال ہیں، انشاءاللہ تیݙا بچہ ٹھیک تھی ویسی۔ ایہا ہوندی ہے محبت تے ایہا ہوندے پیار۔ خیر، شیئر ماری وے ویڈیو، باقی لائک کرݨ یا شیئر کرݨ میکوں کجھ نہیں چاہیدا۔ الحمدللہ اللہ پاک دا، میں آہداں اللہ پاک دا میݙے تے خاص کرم تھئے، کہیں رپورٹاں ماریاں یا جیڑھے طریقے استعمال کیتے، میݙا جیڑھا اویس ملک the channel ہے، او پوری زندگی مونیٹائز نہیں تھی سڳدا۔ میں کجھ ݙینھ پہلے ویڈیو لائی ہے، کوئی مونیٹائز کر سڳدے، میں رابطہ کرے، ݙو ترے بندے رابطہ کیتے، انہاں پیج کوں چیک کیتے باقاعدہ۔ پیج دے اتے انہاں آکھیا، ایندے تے تاں پوری زندگی توں ارننگ کر نہیں سڳدا، کوئی ٻیا پیج بݨاواں تاں ودھ ݙاڈھا ہے۔ تاں میں وی ایہو چاہنا ہاں وی میکوں ارننگ دی ضرورت کوئی نہیں یار، میݙی سب توں وݙی ارننگ ایہو میݙا ٻچڑا ہے۔ اگر میݙا ٻچڑا ٹھیک تھی ونڄے، یقین کرو، ایں طرح کو منہ دے اتے سارے داغ ہن۔ کوئی چاہندا ہے بھئی منہ کانا چھلا ہووے، شودا ڈھائے ونڄے، اٹھی نہیں سڳدا۔ جیڑھے اے ڈھاندا ہے، اٹھی نہیں سڳدا، ایکوں سٹاں پٹاں لڳ ویندین۔ پر شودا برداشت کریندے، ول ٹیکہ ایکوں لڳݨا کوئی نہیں ہوندا۔ ول اللہ مہربانی کریندے، آہستہ آہستہ کوئی گولی ٹکی درد دی کھا کے ول ٹھیک تھی ویندے۔ باقی کوئی نہیں چاہندا کہ میݙا منہ چھلا ودا ہووے ہر ویلے ایٹ اے ٹائم۔ تے اللہ پاک تہاݙے تے راضی ہووے، میں تہاݙے تے راضی ہاں، وسدے آباد رہو میݙے ٻچے واسطے۔ اتنا پیار بس ایہو کجھ ہوندا ہے کہ ہاں، 1.5 گھنٹے بعد جیڑھے بندے کوں مینشن کیتے یا جیندے واسطے زاہد بھائی واسطے ویڈیو لائی ہے، اوندے کن پہنچ ڳئی ہے ویڈیو۔ بھائی ایہو کجھ ہوندا ہے میݙے ذہن مطابق۔ 1.5 گھنٹہ اویس ملک دی ویڈیو لائی میں اپݨا زاہد خان گشکوری بھائی دے ناں، کہ صحافی ہے ٻہوں وݙا، کہ اویس ملک دا آواز بݨسی تے اویس ملک دا علاج تھی پوسی۔ اوں تقریباً 1.25 گھنٹے یا 1.5 گھنٹے بعد میں نے رابطہ کیتا ہے۔ فی الحال یا موقع یا دلوں میݙی ایݙی دعا نکلدی ہے کہ میݙا اللہ، توں غفور الرحیم ہے، توں انسان دی شکل اچ اے نہ کوئی وی ہووے یا زاہد بھائی ہووے، انسان دی شکل اچ میݙے کیتے، میݙے اویس ملک کیتے فرشتہ بھیجیسی انشاءاللہ۔ کیوں جو ہک تاں مصیبت کوں مصیبت ڳلیندی ہے، اللہ پاک ٻئی بیٹی ݙتی ہے، او اوندی پریشانی ڈیلی ہسپتال ویندا کھڑا، اوندی پریشانی تے پریشانی مطلب کہ ودھی ہے، کوئی کم نہیں تھئی پریشانی۔ او حالیں تقریباً 30 ݙینہاں دی ہے، 30 ݙینہاں دی ڈیلی ہسپتال۔ یا ݙو چار ݙیہاڑاں چکا کے بعد ہسپتال۔ مطلب اڳے بندہ مصیبت اچ ہووے تاں ٻئی مصیبت آݨ ڳلیندی ہے۔ اے زاہد بھائی نہ تاں کئی ڈھیر سارے لوکاں میں نے رابطہ کیتا ہے۔ زاہد بھائی رابطہ کیتے، دل خوش تھی ڳیا، دل جوں ہی خوش تھئے، دل خوش تھیوݨ جیڑھی دعا نکلدی ہے یا دلی دعا نکلدی ہے نا، اللہ پاک قبول کریندا ہے۔ تے کجھ لوک ایجھے وی ہن جیڑھے مذاقاں کرݨ، کمنٹ کریسن تاں طنزیہ کریسن۔ خیر، مشکلات، ہر مشکلات دے بعد آسانی ہے۔ انشاءاللہ میݙے دل مطمئن ہے۔ اللہ پاک زاہد بھائی کوں انسانی شکل اچ فرشتہ میݙے واسطے بھیجے یا کوئی ٻیا آوے، جیویں ہک ذہن مطمئن ہوندا ہے کہ ذہن مطمئن جیویں ساݙا نبی پاک کوں آݨ ݙٹھے، ذہن مطمئن ہے ساݙا نبی ہے، آخری نبی ہے۔ یا اللہ پاک کوں بغیر ݙٹھے یقین ہے کہ ساݙا اللہ پاک غفور الرحیم ہے۔ تے میکوں ایویں فل یقین ہے کہ میݙے واسطے اللہ پاک کوئی انسان دے روپ وچ، انسانی شکل وچ فرشتہ ضرور بھیجیسی اویس ملک دی صحت یابی واسطے، اویس ملک صحت یاب تھی ویسی۔ باقی مشکلات، لوگ طنزیہ ڳالھیں جتنا کرن، میں نہیں پرواہ کریندا تے نہ میکوں کوئی پرواہ ہے۔ خیر، ݙکھ جیلے تھیندے تھوڑے جیہے، اوں لا ݙینا ویڈیو، بھئی اے کمنٹ پڑھو، بھئی ایں جیڑھے نا، اے کیا آہدا پیا اویس ملک دے بارے۔ تاں اے وت ڳالھیں ہوندے رہ ویندن۔ میݙے ٻچے واسطے لوگ کئی طنزیہ ڳالھیں کرن تے کئی علاج کرݨ دے حوالے نال منع وی کیتے ڈھیراں۔ آکھے یار، اے کوئی مسئلہ کونی ہوندا، اے ہک بیماری جو جئیں ہے کہ اے جیڑھے نا کجھ ݙینہاں بعد ٻچہ فوت تھی ویندے، اے ایندا کوئی پراپر علاج کوئی نہیں۔ میں پتہ سارا کیتے، بون میرو ٹرانسپلانٹ، لیکن خرچہ بہت زیادہ ہے۔ ڈھیر سارے لوکاں میں رابطہ کیتا ہے اویس ملک دے حوالے نال، جیڑھلے پوری پوزیشن تے آندن تے اخیر دی ڳالھ پچھدن کہ یار، ایندا بون میرو ٹرانسپلانٹ دا خرچہ کتنا ہے؟ تے پراسیس کیا ہے، انہاں جیڑھلے ݙسے نا 70، 80 لکھ لڳݨے۔ 10، 12 لکھ میں پناں منگاں، جتھوں کراں، جیویں کریساں، میں ڳول گھنساں۔ جیڑھا میں اویس ملک تے لاوݨ کیتے تیار ہاں، سوا مہینے، سوا سال the process ہے، او کرݨ واسطے تیار ہاں۔ اولاد دے اڳوں کوئی شے چنڳی کوئی نہیں ہوندی۔ اولاد جیویں آہدن نا، سرائیکیاں دی مثال ہے، گناہ وٹوں وی پیاری ہوندی ہے۔ اگر گناہ کر کے وت وی پیاری ہوندی ہے، وت وی بندہ واہ نہیں ونڄݨ دا، بھاویں غلطی ایہی اولاد دی وی ہووے۔ تے باقی اللہ پاک مہربانی کرے، فی الحال تاں دل خوش کر ݙتے سی، میرا ہاں ٹھر ڳئے، زاہد بھائی رابطہ کیتے اسلام آباد وچ ٻہہ کے تے حال احوال کیتے سی بھئی توں کتھاں من ہے یا مطلب کہ جیویں ہوندی ہے پوزیشن، او سارا حال احوال میں اوکوں ݙتے، اوکوں ݙسے۔ تے اللہ پاک توڑ دی مہربانی کرے تے زاہد بھائی دے ہتھوں اویس ملک، زاہد بھائی دی آواز اویس ملک دے حق وچ اٹھیندی پئی ہے تے اٹھیچے انشاءاللہ۔ میرا دل خوش تھئے، میرا دل مطمئن ہوندا ہے۔ جیویں تسا بندے کیتے، تسا بندہ پاݨی ݙے گھنے نا، کوئی کہیں کیتے بھری آندا ہووے، تاں او آہدے میرے واسطے آندا پئے۔ کوئی وی کہیں پوزیشن وچ، جیڑھی وی پوزیشن وچ ہے، جئیں میرے نال رابطہ کیتا ہے کہ اویس ملک دا علاج دا کوئی مسئلہ کونی، میں کرا ݙیساں۔ بھاویں او نہیں وی کرا سڳدا، وت وی میݙا ہک دفعہ ذہن مطمئن، میݙا دل خوش تھی ویندے بھئی یار چلو کوشش تاں کریندے انسانیت دے ناطے۔ باقی زاہد بھائی، اللہ پاک تیرے توں راضی ہووے، وسدا رہیں، آباد رہیں۔ توں کوشش کریندا پئیں، میݙا ہاں ٹھرے، میݙا دل خوش تھئے، تیرے ناں تے اڳے ویڈیو لئی۔